рӯзи панҷшанбе дар Кремл сарвазири Исроил Бенямин Нетаняҳу ба президенти Русия Владимир Путин гуфт, то замоне ки дар Сурия низомиён ва мушовирони эронӣ ҳузур доранд, дар ин кишвар назму субот пойбарҷо нахоҳад буд. дар оғози суҳбати ҳайатҳои баландпояи Русия ва Исроил, Нетаняҳу гуфт ки равобити ду кишвар дар натиҷаи муборизаи муштарак бар зидди терроризми радикалии исломӣ таҳким ёфтааст. چیزی که ما را متحد میکند این مبارزه مشترک بر ضد تروریسم رادیکالی اسلامی است. سال گذشته پیشرفت خیلی جدی بر مقابل جنون اسلامی رادیکالی تحت رهبری دولت اسلامی و القاعده به دست آمد. روسیه در این دستاورد نقش مهم داشته است. با گفته رهبر اسرائیلی در دوام 6 سال جنگ داخلی سوریه، نفوذ تهران توسط سپاه پاسداران انقلاب اسلامی ایران و حزب الله افزایش یافته است. Владимир Путин ҳам ишора кард ки Русия ва Исроил равобити наздику бо эътимод танзим намуданд. من خیلی خوشحالم که ما روابط خیلی نزدیک و با اعتماد تشکیل کردیم. ما به طور منظم وا میخوریم و دائما در تماس تلفنی هستیم. جمهوری اسلامی ایران که در آن اکثریت را مسلمانان شیعه مذهب تشکیل می‌دهند، بارها گفته است که به سوریه برای حمایت از موضع‌های برای مردم شیعه مقدس نیرو فرستاده است. عین زمان ماه نوامبر سال گذشته رئیس ستاد نیروهای مسلح ایران گفته بود که جمهوری اسلامی سعی دارد در یمن و سوریه پایگاه‌های دائمی بحری بنیاد نماید.